سروزیر بلوچستان میر سرفراز بگٹی 53می میان استمانی اقتصادی فورم ءَ ہوار بیت۔ جارانک ءِ ردا پاکستان پویلین بلوچستان بریک فاسٹ ءَ سروزیر بلوچستان مہمان ہاس بیت۔ مراگش 23 جنوری ءَ ڈیوس سوئٹزرلینڈ ءَ برجم بیت۔ پاتھ فائنڈر گروپ ءِ سروکی ءَ مراگش ءَ دنیا ءِ 120 ملکانی نمائندہ ہوار باں۔ مراگش ءِ میزبان چیئرمین پاتھ فائنڈر گروپ ضرار سہگل بیت۔ بلوچستان ءِ دیمروی، سرمایہ کاری ءِ موہ ءُ روشن مستقبل ءِ سرا مقررین چمشانک دیاں۔ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر میر عطا اللہ لانگو ءَ گوستگیں روچ ءَ پولیس ءِ نیمگ ءَ چہ ایڈوکیٹ نعمت اللہ اچکزئی ءِ لوگ ءَ درقانونی چاپہ ءُ برات ءِ دزگیری، گاڑی قبضہ کنگ ءُ چار دیواری ءِ پامالی ءِ ترندیں لبزاں گوں ایر جنان ءَ گوشتہ، پولیس حکام ایڈوکیٹ نعمت اللہ اچکزئی ءِ لوگ ءِ سرا درقانونی چاپہ ءَ ہواریں اہلکارانی ہلاف کاروائی ءُ باندا اے وڑیں درقانونی کاروائی ءَ چہ گریز کنگ بہ بیت۔ بلوچستان بار کونسل ہمک وہد ءَ آئین ءُ قانون ءِ بالادستی ءِ واستہ اوشتوک اِنت۔ جناب جسٹس عمر عطا بندیال ءِ وہد ءَ سینئر جج جناب قاضی فائز عیسیٰ ءِ مقاسمت ءَ بینچ بدل کتگ اَنت۔ ما قاضی فائز عیسیٰ ءِ موقف ءِ قدر ءُ پلہ مرزی کنیں کہ یک برے کجام ہم بینچ ءَ کیس بیت، گڑا آئی ءِ سماعت کنان ءَ فیصلہ داں۔ مروچی ہم جسٹس سید منصور علی شاہ ءِ بینچ ءَ یک ہاسیں کیسے کشگی اِنت۔ اے درگت ءَ سید منصور علی شاہ ءَ گوں اوشتوک ایں۔ پی بی 45 ءِ کیس ءَ جمعیت علماء اسلام ءِ درخواست ءِ سرا الیکشن کمیشن ءَ گوش داشتہ۔ عثمان پرکانی ءُ علی مدد جتک وتی وکلا ءِ ہمراہ پیش بوتگ۔ آر او ءُ ڈی آر او ءَ وتی رپورٹ جم داتہ۔ رپورٹ ءَ علی مدد جتک ءِ سوبمندی ءِ تصدیق بوتہ۔ الیکشن کمیشن ءَ فریق ءَ چہ حتمی دلائل ءِ لوٹ کتگ۔ کراچی دمگ ملیر رفح ءَ لس مہلوک ءِ لوگ ءِ سرا تیرگواری ءَ چہ یک زالبولے ءَ ہوار دو مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بئیوکیں زالبول ءِ پجار فاطمہ، چشکہ چک ءِ پجار تنیگہ نہ بوتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ جنک ءِ کماش ہزرہ گوشتہ بوتگ۔ ملزماں موہ ءِ سرا تیرگواری کتگ۔ ملزماں دوئیں غیرت ءِ نام ءَ کشتگ اَنت۔ دومی نیمگ ءَ سرجانی نارتھ ناظم آباد ءَ مبینہ مقابلہ ءَ پولیس ءَ دو ملزماں ٹپی جاوراں دزگیر کنان ءَ سلاہ ءُ موٹر سائیکل برآمد کتگ اَنت۔ کراچی دمگ گارڈن ءَ چہ بیگواہ بوتگیں دو چکاں شش روچ بیت، انگت بیگواہ اَنت۔ ڈی I جی ساؤتھ اسد رضا ءِ ردا لیاری کشتی چوک ءَ داں چکانی گڈی لوکیشن بوتہ۔ سی سی ٹی وی ویڈیو ءِ کمک ءَ چہ پٹ پول گیش کنگ بوتہ، چوشکہ اسد رضا ءَ گوشتگ، پولیس ءِ نیمگ ءَ چہ جتائیں دمگاں سرچ آپریشن برجاہ اِنت۔ پنچ باسکی کمیٹی ءَ چکانی بازیابی ءِ ہاسیں ہدایت داتہ۔ چیف آف آرمی اسٹاف جنرل سید عاصم منیر ءَ گوں ایرانی سلاہداریں فوج ءِ chief of general staff major general محمد باقری ءَ گند ءُ نند کتہ۔ I S P R ءِ ردا آرمی چیف ءَ گوں ایرانی chief of general staff major general محمد باقری ءِ گند ءُ نند جی ایچ کیو راولپنڈی ءَ بوتہ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دمگی سلامتی جاورھال ءُ دو نیمگی دفاعی تعاون ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتہ۔ آرمی چیف ءُ پی ٹی I ءِ راہشون ءِ گند ءُ نند ءِ درگت ءَ مزن وزیر ءَ بریفنگ دئیگ بوتہ۔ آئی ءِ درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ بریف دئیگ بوتگ۔ آرمی چیف ءَ پی ٹی I ءِ راہشون ءَ چہ پارٹی جیڑہ اش کتگ اَنت۔ حکومتی بنشون ءِ ردا آرمی چیف ءَ پی ٹی I ءِ راہشون ءَ چہ گوشتگ، آ سیاسی معاملہ ءِ سرا حکومت ءَ گوں گپ بہ کنت۔ پاکستان ٹیلی ویژن ءُ پاکستانی تامرانی نامور ازمکار منور سعید ءَ ویژن گوادر ءِ ہیڈ آفس ءِ تر ءُ تاب کتہ۔ آئی ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ منور سعید ءَ ویژنری گروپ ءِ کارکردگی ساڑتہ ءُ گوشتگ، گوادر جمخانہ ویژنری گروپ ءِ یک مزنیں گامے۔ آئی ءَ اے ہم گوشتگ، وش نیوز بلوچستان ءِ مہلوک ءِ گہتریں نمائندگی کنگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، گوادر ایئرپورٹ پاک چین دوستی ءِ اعلیٰ مثال اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوادر ایئرپورٹ ءَ چہ پرواز ءِ رد برجاہ بوگ ءِ سرا دلجمی درشان کتگ۔ ءُ گوشتگ مروچی یک دگہ سنگ میل ہبور کنگ بوتگ۔ شہباز شریف ءَ گوشتگ سی پیک ءِ بندات نواز شریف ءِ دور ءِ سرکار ءَ بوتگ۔ قلعہ سیف اللہ ءَ او جی ڈی سی ایل کیمپ ءَ گوں ہمگرنچیں گاڑی ءِ سرا تراکے بوتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ آسرا ءَ دو مردم ٹپی بوتگ آ کہ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ چوشکہ ٹپیانی پجار گل خان میرزئی ءِ نام ءَ چہ بوتگ۔ آئی ءَ ٹپ اوپار نہ کتگ اَنت ءُ بیران بوتگ۔ کوئٹہ ءَ ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ جتائیں دمگاں گیس کمپریسر بہا کنوکیں دکاندارانی ہلاف کاروائی برجاہ اِنت۔ اسپیشل مجسٹریٹ عصام الدین کاکڑ ءَ سب ڈویژن سٹی ءِ جتائیں دکانانی سرا چھاپہ جتگ ءُ 37 گیس کمپریسر برآمد کنان ءَ محکمہ گیس ءِ دست ءَ داتگ، چوشکہ سئے دکاندار دزگیر ہم کتگ۔ کوئٹہ ءَ ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ جتائیں دمگاں گران نہادی ءِ ہلاف کاروائی برجاہ اِنت۔ ضلعی انتظامیہ ءِ جتائیں ٹیماں کوئٹہ ءِ 90 جنرل اسٹور، تندور، بیف مٹن ءِ دکان، منی پٹرول پمپ ءِ تر ءُ تاب کتگ۔ اے نیام ءَ ناجائز منافع خوری کنگ ءِ سرا 10 دکاندار دزگیر کتگ اَنت، چوشکہ پنچ دکان سیل کتگ، چار دکاندار جیل ءَ دیم داتگ اَنت۔ ہمے وڑا ہشت دکاندارانی سرا جرمانہ جتگ ءُ 16 دکانداراں ترندیں وارننگ داتگ۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ جمبریگ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، زیارت، چمن، پشین، قلعہ سیف اللہ، چوشکہ قلعہ سیف اللہ ءُ چاگی ءَ تیز گواتانی پجی ءَ کمیں ہور ءُ برپ گواری ءِ گمان اِنت۔ ہمے وڑا بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 11، جیونی ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، پی ٹی I ءِ اسٹیبلشمنٹ ءَ داں سر بوگ ءِ مول مراد بوتگ، آ کہ نوں سر بوتگ، پرچا کہ آ اسٹیبلشمنٹ ءَ داں سر بوتگ اَنت۔ خواجہ آصف ءَ رسانکدراں گوں تران کتگ، گوشتگ کہ اسٹیبلشمنٹ ءَ گوں رابطہ بوتگ، گڑا مارا گوں مذاکرات ءَ چے ہژدری اِنت؟ پی ٹی I ءِ بیان اتکگ کہ اشانی اسٹیبلشمنٹ ءَ گوں رابطہ بوتگ، بانی پی ٹی I ءِ رہائی ءِ لوٹ اگاں دیما اتک، گڑا ملکی مفادات چارگ ءَ پد فیصلہ کنگ بیت۔ شہر قائد ءَ یک بستہ گواتانی سبب ءَ ساعتی شدت ءَ معمولی کمی اتکگ، بلے آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ءُ ہشک بیت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 12.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ کمیں دھند ءِ سبب ءَ حد نگاہ 2.5 کلومیٹر ریکارڈ بوتگ۔ آؤکیں 24 کلاکانی نیام ءَ گیش ءَ گیش درجہ حرارت 29 ءُ کم ءَ چہ کم 12 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت بندات بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر ارزان بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس 530 پوائنٹ ءِ گیشی گندگ آیگ ءَ اِنت، چوشکہ 100 انڈیکس ءَ 116,375 پوائنٹ ءَ ٹریڈ کنگ ءَ اِنت۔ ہمے وڑا گوستگیں روچ ءَ 100 انڈیکس مثبت بوتگ۔ محکمہ موسمیات ءَ تیوگیں ملک ءِ جتائیں شہراں ہور ءُ برپ گواری ءِ پیش کشی کتگ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ، شمالی مغربی بلوچستان، بالائی خیبر پختونخوا ءُ گلگت بلتستان ءَ ہور ءُ کوہ ءِ ردا برپ گواری ءِ گمان اِنت۔ ملک ءِ ایدگہ دمگاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ اسلام آباد ءُ کش ءُ گوراں موسم سارت ءُ ابر آلود بوگ ءِ گمان پدر کتگ۔